میݙا نبی ݙیہدا وی ہے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ سوہݨے حسین کوں ݙیکھ کے نجران آہدن، اے ہستی جیڑھی نبی دے بغل اچ ہے تے جیڑھا انگل نال ٻال امام حسن ہے، اساں انہاں دی آمین تے مقابلہ نہیں کر سڳدے۔ ایݙی شان ہے دین کوں بچاوݨ والے رہبر حسین دی، جئیں دین کوں ان بچایا، بن ݙتے۔ جݙاں کوئی طوفان آوے، وݙے بن ݙیوݨے پوندن، نالی دا پاݨی ترٹ پووے، کہی دا ٹپا ہی کافی ہے۔ کجھ کسی ترٹ پووے، ٹرالی مٹی دی ڈک گھندی ہے۔ تے جݙاں وݙا فلڈ آوے، پچھے کہی دے ٹپے دی، ریڑھی دی مٹی دی حیثیت نہیں راہندی، ولا سپر بن ݙیوݨا پوندے۔ یزید دا دور ایݙا طوفان آ، امام 70، 72 دی قربانی ݙے کے بن ٻدھے۔ ݙو کٹھے پتری حسین چائے، وچ کربل دے میدان، ہک قاسم پاک سہریاں والا، ݙوجھا سوہݨیاں دا سلطان۔ علی قاسم کوں سید ان چایا، جیویں قاری چیندا قرآن۔ علی اکبر کوں چیندے کجھ دیر لڳی، او پیو ٻڈھڑا پتر جوان۔ واہ واہ حسین، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ݙو کٹھے ہوئے پتری حسین چائے تے وچ کربل دے میدان، ہک قاسم پاک سہریاں والا، ݙوجھا سوہݨیاں دا سلطان۔ علی قاسم کوں سید ان چایا، جیویں قاری چیندا قرآن۔ اکبر کوں چیندے دیر لڳی، پیو ٻڈھڑا پتر جوان ہے۔ علی اکبر نال مثال یوسف دی، کئی ݙیندن لوگ سیاݨے۔ ہائی یوسف حسن دی بسم اللہ، علی اکبر کل قرآن۔ پیو چھکݨ لڳا پھل برچھی دا، تے تھئے کل مرسل حیران۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، او تیݙے اکبر دا ارمان۔ اللہ تیکوں سلامت۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے اکبر دین کیویں بچئی؟ ہاں، جیندی محنت تھیوے رڑھ راہدی دے مالک کول پچھ، لوڑھے مریندے، ڈھینگر ولیندے، میݙا در ویٹا پئے، رڑھ دا کوئی اجاڑا نہ کرے۔ اساں بے درد لوک آئے، اساں کرکٹ دے میدان لئی پئے، کنجرے نچائی پئے، مجرے۔ اے تاں دین دی قدر اوں کول پچھو جئیں خون ݙے کے دین بچائی۔ اللہ تیکوں سلامت رکھے۔ او بے واہ واہ۔ سانگ تے سر پاک حسین دا ہے۔ اڳلے اٹھ تے حسین پاک دا سانگ تے سر، پچھلے اٹھ تے موہری اٹھ تے حسین، پچھلے اٹھ تے پاک علی اکبر دا نیڑے سر۔ سانگ او وی یزیدی پکڑی ویندے، او با یزیدی پکڑی ویندے۔ ہک راوی ہے جیندا ناں سہل بن سعد ہے، او آہدے میں شام وچوں مدینے پیا آنم، میکوں رستے دے حادثے دا کوئی پتہ کائنا، بس پتہ حسن حسین دا۔ اوں ویلے لڳے شہادت دے شان دا۔ میں ݙٹھے ݙو شہید ایہو جی منظر تے آندے پئن۔ اٹھ جݙاں موڑ مڑدے ہن، ہک شہید دی گردن سانگ تے پھر ویندی آ۔ میں آکھے عجیب منظر ہے، گردن کٹی ہوئی ہے، کہیں ویلے پچھاں تھی ویندی ہے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے سڄے۔ سہل آہدے علی اکبر پاک دے سر کوں میں تے ݙٹھا شام وچ سفر کریندا، ہک لحظہ وی حسین دا سر نئی دید جوان توں چیندا۔ پھر سانگ ویندی آئی جن تے اکبر دی، رخ پیو دا انہائیں پھر ویندا۔ اچی آکھو۔ سبحان اللہ۔ شہیداں دا سفر ہے۔ یزید بے ایمان دا حافظ آ ڳئے، دیرہ آ ڳئے۔ امام دا سر سانگ توں جݙاں خولی بن یزید اتارے، 80 مرتبہ آپ قرآن دا ختم کر چکے ہن۔ مل کے آکھو سبحان اللہ۔ اذان پیشی the time تھی ڳئے، ککوری شکل والا، بلیاں اکھیں والا، او سپاہی کھڑا پہرے تے، ایݙوں اذان تھئی، اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی ہے۔ اذان مکی، امام سجاد خطبہ ݙتے، یزید ذرا غور نال سݨیں، اے اذان اچ جیڑھا ناں آئے، اے تیݙے نانے دا ناں ہے یا ساݙے؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ توجہ ہے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ بلیاں اکھیں والا سپاہی ٹر رہے ہوں، آ کے جھنک ݙتی ہے، سجاد، اے امیر یزید دا دیرہ ہے، اتھاں اچے خطبے نہ ݙے۔ آپ فرمایا، تیں میکوں کیا سمجھے؟ جݨے ایں ٹائم میں تیکوں قیدی سمجھے۔ فرمایا، قیدی غیرت مند دیرے نہیں ݙیہدے، حق ݙیہدے۔ حق ݙیہدے۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ حق ݙیکھو۔ کیا بات ہے۔ حق ݙیکھو۔ جیڑھے امام سجاد دے مرید وے، حق ݙیکھو۔ حق ݙیکھو۔ واہ واہ، کیا بات ہے۔ ظالم دے گوݙیاں تے نہ ڈھے، ظالم دے پیراں تے نہ ڈھے۔ حق ݙیکھو۔ واہ واہ۔ اوندا ساتھ ݙے جیندے حق ݙیکھے۔ واہ واہ۔ ضمیر لوکاں دے مردے تھی ڳئے۔ آپ ڈھکیجن ایئر کنڈیشن کمرے چ ونڄن تے ہک حق دی آواز اٹھاوݨ والا، اوکوں سکی روٹی کھواؤ، ظالم وی حق ݙیکھو۔ خوب ہے۔ کائنات دا قانون ہے، جج ڈھکینن، ملزم بھڄݨ دی کوشش عدالت وچ کرینن، فوراً ٹکٹاں کٹا کے ٻاہر ملک نکلدن۔ ہر فراڈی ٻاہر ملک نکلے، ڈھکیجݨ توں ݙرے۔ اے کیہو جیہاں جج ہے جیں ایسے بندے کوں ڈھکے اپݨے ملک وچ آپ نکل ڳئے۔ لوکاں دے ملزم بھڄن، ساݙا جج بھڄ ڳئے۔ حق ہے۔ حق دی ڳالھ چا کروں تاں لوک آہدن سیاست ہے۔ ملݨ نہیں، حق ہے۔ حق دی ڳالھ کر۔ عبرت دا مقام ہے، حق ہے۔ حق ہے۔ قانون ہے، کہیں جماعت دا بندہ ڈھکیجے، پی پی دا ہوئے، نون لیگ دا ہوئے، انصاف دا ہوئے، کوئی ہوئے، قانون اساں ݙٹھے، جݙاں سزا جج کوں لیندے، ملزم بھڄݨ دی کوشش کرے، جݙاں کہیں کوں سزا ݙتی ونڄے، خفیہ طریقے ٻاہر فرار تھیوݨ دی کوشش کریندے۔ میں اڄ تک نہیں ݙٹھا، ݙاڑھی چٹی تھی ڳئی ہے، میں نہیں سݨیا کہیں ملزم کوں ڈھک کے جج ݙر کول بھڄ ڳیا ہووے۔ ہمیشہ ملزم بھڄدن، ظالما توں چور ہاویں، توں بے ایمان ہاویں، تیں ملزم کوں ملک اچ ڈھک کے آپ نکل ڳئیں۔ حق ہے۔ کیا بات۔ قبلہ کر، آکھ میں صحیح ڈھکے۔ حق ہے، حق ہے۔ تیں جج دی بیگم ہتھ ٻدھن، انہاں کہ میݙے خاوند نے 10 ارب رشوت گھدی۔ تیݙی او عزت رہی ہے، توں لندن ڳئے، تیکوں لوکاں ٹماٹر مارے۔ حق ہے، حق ہے۔ خوب ہے، حق ہے۔ قرآن دا چھیواں سپارہ اٹھاؤ، میں کوئی الیکشن نہیں لڑنا تہاݙے پاسے، ڳل کریساں قرآن وچ۔ ہاں، کیا بات ہے۔ چھیواں سپارہ اٹھاؤ، چھیویں سپارے دی پہلی آیت، سارے مذہب والے ٻیٹھے ہوئے، پہلی آیت پڑھو۔ ترجمہ غلط ہووے، وعظ کرݨا چھوڑ ݙے۔ اللہ فرمیندے، لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعا علیما۔ لا نفی واسطے۔ فرمایا، اللہ کوں نہیں پسند کہیں دی برائی دا چرچا کرو ودے، کہیں دے عیب اچھالو ودے، اے ڳالھ اللہ کوں پسند کائے نہیں۔ اڳلے جملے چ فرمایا، ݙر نہ ونڄائے، الا من ظلم، پر ظالم دا ظلم بیان کرائے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جئیں قوم دا پیسہ کھادے ظالم نہیں؟ حق ہے۔ او جیڑھا لوٹا جئیں ضمیر ویچے، او ظالم نہیں؟ 21، 21 کروڑ روپیہ گھن کے جئیں غیرت ویچی، او ظالم ہے نا۔ تاں رب جݙاں اجازت پیا ݙیندے، فرمایا، باقی گلے چھوڑو، الا من ظلم، مگر مظلوم دی حمایت، ظالم دا ظلم بیان کرو، میں رب دے طرفوں اجازت ہے۔ معلوم ہوئے جیڑھا غریباں تے ظلم کرے، اوندے ظلم کوں بیان کرݨا ݙریں نہ، اے قرآن دا فیصلہ ہے۔ حق، سبحان اللہ، کیا بات۔ او ظلم کرݨ